واجہ منی ودی بوگ ءِ سال در اول من وت نزانتا۔ من وتی لوگ ءِ تہ ءَ مردم جست کتگاں۔ گڑا پدا منا یا چو ہم وتی ہما کٹم ءِ یا وتی خاندان ءِ مردمے ءَ گوشتا کہ ہما روچا تمپ ءِ توکا میر عظیم خان بارکزئی وپات بوتا اسرا، و ہمے بامسارا تو ودی بوتگے۔ گڑا ما اے مرد ءِ قبر ءِ ہما ٹیری گوشن نا، ٹیری چارتا، 1366 ہجری ایں و 28 ربیع الاول۔ و لہتے مردم ءَ پرماتگاں کہ ہمے ہجری و عیسوی آں برے برے پرک و درک بی۔ گڑا آہاں منا گوشتگ کہ و گیشتر مئے سنگت ہستیں یوسف عزیز گچکی، آ چوشیں حساب کتاب ءَ زبریں۔ و نظر آباد ءِ ماسٹر نور اللہ صاحب کہ اللہ ءَ جنت نصیب ءَ بکن، منی ہیال ءَ نوں نیستیں۔ گڑا اشاں منا گوشتگ کہ اے عیسوی حساب ءَ تو 1947، 1947 ءَ 20 فروری ءَ ودی بوتگے۔ بزاں من چہ اے بیچارگیں پاکستان ءَ سے چار مار پیش ودی بوتگاں۔ و شاعری من کدی بندات کتا؟ من نوں ہمے سرپد باں، پچا من 58 ءَ سیمی جماعت ءَ وانگ ءَ بوتگاں۔ 58 ءَ۔ بلے من کہ استیں وھدے چارمی گوں پنچمی جماعت ءَ اتکگاں، من وت سرا اردو ءَ اوں جت پتی نبشتہ کتا، نزانتا، بلے من شوق بوتا۔ من بلوچی ءَ اوں نبشتہ کتا۔ بلے من ترا اے گپ ءَ گوشاں کہ من در اول اردو ءَ نبشتہ کتا۔ ہما دور و باریگ ءَ۔ اے تئی سن ءَ، تو بگو کہ 60 ءِ ہبریں۔ بلے 62 ءَ گڑا بزاں ما اردو ویل کتا، ما بلوچی ءَ نبشتہ کتا۔ نو ما ہمے سرپد باں کہ منی اولی شعر 62 ءَ نوکیں دور بلوچی چہ کوئٹہ ءَ شنگ بوتا، عبدالکریم شورش و آزات جمالدینی ءِ نیمگا ہمیشتا چاپ بوتا، شنگ بوتا۔ واجہ، من اے گپ پیسرا گیشینت کہ در اول اے گپ من باز کم جاگہ جتا، مرچی گوں شما جنگا انت۔ اے گپ ما باز کم جاگہ جت۔ گڑا من کہ استیں در اول اردو شعر چی شر اتاں، چی ہراب اتاں، من نبشتہ شروع کو۔ پدا گڑا 62 ءَ، 63 ءَ گڑا ما آ اردو ءِ حساب یلہ دا، بلے مارا یک استادے ہستا، آ اردو بزاں زبان ءِ مردمے ءَ و اردو ءِ توکا وت ہم شاعرے ءَ۔ آئی ءِ نام چونیا ماجد حسین شاہ ءَ، بلے آئی ءِ ادبی نام اختر نصیری ءَ۔ یک روچے ہپتمی کلاس ءَ ما وانگا ایں، گوشی، بشیر تو اردو شاعری وانگا ئے؟ من گو آؤ۔ گوشی، تو کئے ونتا؟ من گو من فیض احمد فیض سک باز ونتا و وانگا ہاں۔ من ساحر لدھیانوی باز ونتا و یکی جگر مراد آبادی۔ گوشی، ترا چریشاں گڑا کئی شعر یات باری بگوشی؟ منا ابا قدرت خدا جگر مراد آبادی ءِ شعرے کہ اس نے اپنا بنا کے چھوڑ دیا، کیا اسیری ہے، کیا رہائی ہے۔ اے مرد آتک و دست منی بڈا جت۔ گوشی، تو اردو ءَ نبشتہ بکن گوں۔ و نوں بلوچی ءَ شعرے نبشتہ کنے، برے برے منا پیشی بدار کہ ما وزن و بندان زاناں۔ گڑا واجہ ما برے برے نبشتہ کو، اے مرد ءَ تو شعر پیش داشتاں۔ پدا ما دہمی جماعت ءِ امتحان ءَ تربت ءَ شتگیں۔ مئے تمپ ءَ ہائی اسکولے بوتا 10 جماعت ءَ، بلے مئے امتحان یا مئے چکاس کہ استیں اودا تربت ءَ بوتا۔ ہمدا یا مردے بوتا، چہ موچی گری کتا۔ اے شاعری ءِ وزن و بند ءَ سک زبر بوتا۔ گڑا سنگتاں گوشتا، ترا اگاں وتی شعر گون ءَ، اے مرد ءَ پیش دار۔ مرد موچی بوتا واجہ۔ ہمیدا یک جوئی تتکا تربت بازار تہا، مئے دور، مئے زمانگا۔ و ہمیدا یک مردی بوتا، من نزانی بلوچی ءَ بگیلا نا، رشتہ گوشاں نا، آئی نام بوتا ملا بگیلا نا، یا ملا بگیلئی۔ ہمیشی ہوٹلو کے دیما نشتہ، ایشی چمپل مطلب ایشی دوتکا چارتی۔ ایشی ادا تئی شعر وزن شر، ادا شر نہ۔ چد و پد 65 ءَ کہ ما بزاں تمپے اسکول ءَ چہ بزاں 10 جماعت در برت، ما شتی خضدار کالج ءَ۔ نوں گیشتر گڑا کریم دشتی ءَ کتابانی دکانے کشتگ ءَ تربت ءَ۔ آ بری اینگو تربت نہ بوتا، ہرچی بوتا چہ ملا ہمے دکان ءَ چیر، ہمے روڈ نہ گوزی۔ اے ملا احمد دکان ہم رندی چیزی۔ چدو چیر تربت بوتا، چدو سر ڈنی بوتا۔ ہما دیما ہما ہائی اسکول تا کہ مرچا ماڈل اسکول ایں۔ کریم دکان، جوش ہوٹل تربت ءَ مشہور بوتا۔ گڑا ما عمرہ شتوی کریم دکان ءَ۔ گڑا کریم ءَ بزاں منی شعر چارتیاں کریم دشتی ءَ۔ او ہم منی رہدربری کتا۔ نوں شاعری من کدی بنا کتا اردو ءِ تہا، یعنی آ بنا کنگ و من ترچو من سیمی چا آ بے نئیں۔ منی اولی شعر سن 2000 ءَ چاپ بوتا۔ اکرم دشتی صاحب ءَ یک بلوچی ہما اخباری یا حالتاکی در کتا رہبر نام ءِ سرا۔ شی ادبی پیجی ہم بوتا، ادبی تاکی ہم بوتا۔ آ منی لچہ ءَ گوشے یا نظم ءَ گوشے، آئی ءِ نام ءَ مار گزیدہ، مار گزیدہ۔ او منی جندا اوں چہ وتی درستیں اردو شعراں ہمے دوستر بی، او مردمانوں گیشتر دوستر داشتگ و منی دل بڈی اش کتا۔ نوں و ہمائیں کہ گڑا اے بزاں اے نادراہی یا منا گور جتا، تننگا یلہ نہ کتا۔ بلوچی ہم نبشتہ کناں، اردو ہم نبشتہ کناں۔ واجہ حقیں و اصلیں ہبر اشی نا کہ منی و پڑ و شاعری بوتا، منی میدان شاعری بوتا، بلے لبزانک تہا یک دو نبشتانک کہ من نبشتہ کتا، گڑا بازیں مردمی ءَ منی دل بڈی کتا کہ تو ابید چہ شاعری ءَ لبزانک تہا ہوں ارزشتی دارے، تو نبشتہ بکن۔ بلے حقیں ہبر اشیں کہ منا موہ رسگا نہ ایں، من گیگ و گور نہ آں۔ پرچا؟ من یک مردمے آں۔ و پدا ما چی گوشنت، ما پنشن یافتہ ماسٹرے آں نا۔ نوں منی گونڈو درو بے روزگار آں، لہتی و نیستاں۔ اشاں تو سرمچار گوشے یا من نزاناں چی چہ نامی دیئے۔ یک دو گونڈو ہمیشانی دستا جنگ بوتا۔ نوں اے لوگ ءِ سجہیں ڈبہ، اے لوگ ءِ سجہیں بار منی کوپگانے۔ و ما مالی حسابا سک نزور و نگیگاں، بلے اے و عذرے نئے۔ مردماں چماں سید ہاشمی گنتریں جاورانی آماچ بوتا، بلے آئی ہر چیز نبشتہ کتا۔ بلے ردانک ءِ پڑا منی ہیالا ما باز کم نبشتہ کتا۔ چونہ کہ من بگوشاں من نزاناں، چو ہما علم و زانشت ءِ حسابا چماں، چہ شاعری یا چیزے کہ شاعری ہم زانتی لوٹی۔ شاعری و شعور ءِ بروردیں، مردمی ءَ داں شعور نہ بی شاعری کت نہ کن، بلے آ پڑا مردم ءَ گیشتر وانگ و زانگ لوٹی۔ من وانگ و زانگ ءَ ہم سک سستاں۔ من دلگوشی بوان، بلے من کم واناں۔ پمیشا تنیگا بزاں من اے پڑا دلگوش نہ کتا۔ واجہ، ہچ چیز بے سوب نہ ایں۔ ما انچیں چاگردے ءَ چم پچ کتا کہ اودا نزوری، نیزگاری، سرداری، واجکاری، ما چارتا اودا یک حسابے ءَ ترا گوشے طبقاتی یک نظامے، یک رہبندی، یک سسٹمے گندگا کہ۔ او اگر تو راجی حسابا چارے، گڑا منی ہیالا ما وتی مستر وت نہ ایں۔ نوں راجی کہ وتی مستر وت نہ بی، گڑا نہ آئی ءِ ادب دیما رو، نہ آئی ءِ دود و ربیدگ دیما رواں، نہ آئی ءِ پجار و شناخت دیما رو۔ و ما بلوچ انگا ہمے جاورانی تہا گوزگا ایں۔ بلے اے مردم کہ پارلیمانی سیاست ءِ سرا ایمان داراں یا اے مردم کہ وترا کوہی مردم کناں، اے درستاں گوں بلوچاں دگا کت و کنگا ہاں و بلوچاں چریشاں ہژار بوگ لوٹی۔ آ پارٹی کہ وترا پارلیمانی پارٹی گوشاں، آ تنیگا جوڑ نہ بوتا۔ و اے مردم کہ وترا کوہی مردم گوشاں، اشاں ہم گوں بلوچاں دگا کتا، آ ہم تنیگا جوڑ نہ بوتا۔ نوں منی شاعری ءِ انچو کہ تو وتی اے جست منا کو، بنیاد ہمے بوتا۔ ما ہمے چاگرد ءِ مردمے آں۔ بچا شاعر انچو گوشنت، و منی ہیالا اے ناحقیں ہبرے نئی کہ وتی چاگرد ءِ چاروکتر و ماروکتریں مردمے۔ ما انگا اے ہبراں چارگا ہاں تو مارگا ہاں کہ بلوچ بے واجہ ایں، بلوچ وتی مستر وت نہ ایں۔ من چونیا کلیں بنی آدم ءِ گپ جتا، من ویتنام ءِ بارہ ءَ گپ جتا، من روڈیشیا ءِ بارہ ءَ گپ جتا، و لاطینی امریکہ ءِ ملکی بوتا، افریقہ ءِ ملکی بوتا، فلسطین بوتا، من درستانی بارہ ءَ ہرچی کہ مجبوریں و لاچاریں و مظلومیں راج بوتگاں، اگاں تو شاعری ءِ سرا منی، جوانی ءِ سرا منی شاعری ءَ بوانے، ترا اے کلیں چیز دستا کپاں۔ واجہ، ما بلوچی لبزانک ءِ تہا یا شرگداری دیتگ و ونتگ کہ آ شرگداری زانتہ، کریم دشتی۔ کریم دشتی ءَ چہ ابید ہر کسے کہ انوں شرگداری کنگا ایں یا کنگ لوٹی، ما آئی ءَ داشت نہ کناں، بلے شرگدار ءِ واسطہ ہم المی ایں کہ آ شاعری ءَ بزاں، آ وتی ردانک ءَ بزانت، آ وتی زبان ءَ بزاں۔ و کریم ءَ چہ ابید، ہاں، یک چیزے ءَ رائے زنی، یکے ءَ تنقید۔ رائے زن مچیں، رہزن نہ، رائے زن، ہما کہ وتی راہ ءَ دن نہ، کہ پلاں مردم ءِ شاعری شریں، ہرابیں، ما ایشی ءَ رائے زنی۔ ثابت بکن تو بداں، دلیل بداں، ثبوت بداں۔ کریم ءَ چہ ابید منی ہیال ءَ تنیگا بلوچی ءِ زبان ءَ شریں شرگدار، ما ایشی ءِ واسطہ کریم ہمے استاد بوتا ادبی، ایشی ءِ واسطہ یک شرتریں لبزے شوہاز کتا یا اصطلاحے، کیاسگر، ہما مردم کیاسیت۔ شرگدار کریم ءِ وڑیں مردمے ءَ جوڑ کتا، اے نوں بے ادبی بی کہ من بگوشاں کریم ءِ شرگدار ءِ لبز منا دوست نہ بی نا۔ ما ایشی ءَ گوشاں کیاسگر، ہما مردم کہ چیزا کیاسی وزن کن۔ شریں شرگدار یا شریں کیاسگر ابید چہ کریم ءَ بلوچی زبان ءَ من سرپد نہ باں کہ ودی بوتگ، کسی ءَ چیزے نبشتہ کتگ، من نہ ونتہ، دگہ سوالے۔ بچا مرچی گوں زیک نہ، زیک و چہ ملا پازل ءَ شروع بی و چہ سید ہاشمی و عطا شاد ءَ ہلاس بی۔ نوں اشی ہر دور ءَ وتی طلب و تمنا باں، وتی لوٹ باں۔ ما حیران آں تا روچ مرچی ءَ کہ مندے وڑیں جاگہے ءَ آ دور ءَ کہ مرچی 300 سال گوستہ، پازل ءِ وڑیں پرزندے چون ودی بوتہ کہ اے وڑیں تخلیق کار من سرپد نہ باں کہ تنیگا بلوچی زبان ءِ تہا ودی بوتہ۔ البت عطا شاد ءِ یک مزنیں ارزشتے، یک مزنیں درجہ ئے۔ چہ اشی کہ اے ہبر جوان نہ ایں، من ممتحنے نہ آں، چکاسگرے نہ آں کہ آ طالباں نندی تو نمبر داں۔ کہ من گوشیں پلانی اول نمبر شاعریں یا پلانی دومی نمبر شاعریں، بلے ملا فاضل، عطا شاد، سید ہاشمی، آ شاعری کہ آ مردماں کتا، اشانی یا بلاہیں بستار و بالادے۔ البت مرچیگیں دور ءِ تہا لہتے ورناہانی شاعری ءَ کہ من گندان و واناں، من دلپروش نہ آں۔ مثال ءَ مبارک قاضی، منیر مومن، منظور بسمل، خالق ارمان، مجید عاجز، اے لہتے ورنا آں کہ ما اشانی شاعری ءَ کہ واناں، ہاں، البتہ چو مردم گندی کہ برے برے لہتے مردم قولے کن پدا بجی نا، گوشے لہتے مردم آ شاعری کہ انچو ما اول اشی من و ترا شاعرے نہ لیکاں۔ من گوشاں من شعر گوشی آں، من شاعری ءِ شوق ایں، بلے آ شاعری کہ من گوربام ءِ تہا کتا، من ہیالا تنو کتابانی تہا آ شاعری ءَ نہ گندے۔ او منظور بسمل ءَ کہ وتی اولی شاعری ما ہشکیں کانیگی نا، آئی ءِ تہا کتگی نوں من نہ گندانی۔ البتہ اے بچک ورنائے خالق ارمان، اشی ءِ کتابے من ونت، قصہ رمیزاں گپتگاں۔ اشی ءِ تہا تو ہما شاعری ءِ بودشت گوشے یا با لبزے گیشتر کارمرز بی جراثیم گوشے، مبارک قاضی ءِ شاعری ہم باز جوان ایں۔ منیر مومن، آئی ءِ وتی ہمے میدانے، آ گیشتر آزات شاعری پر بندی، بلے آئی ءِ وتی یک رنگ و دروشمی۔ منیر ءَ ہم مردم ڈالچار کت نہ کن۔ چہ شاعری ستم نہ کہ غزل ءِ تہا بہ بی یا نظم ءِ تہا بہ بی یا لچہ ءِ گوں دستونک ءِ تہا بہ بی، شاعری ہر حسابی ءِ تہا بی، آ واناک بہ بی، آ معنادار بہ بی، و آ مردماں وتی نیمگا بکشی۔ نوں منیر ءِ شاعری توکا اے صفت و اے جوانی استاں۔ نوں ما مبارک قاضی ءَ وھدے واناں، منیر مومن ءَ واناں، خالق ارمان ءَ واناں، منظور بسمل ءَ واناں، مجید عاجز ءَ واناں، من چہ بلوچی ءِ باندات ءَ دلپروش نہ آں واجہ۔ واجہ انسان وھدے چہ ارادہاں کہ زبہر بی، منی ہیالا زندگ نہ بی۔ من ہمے انوں منی بلوچی ءَ من سرپد باں کہ ہمینچو شعراں کہ کتابے باں، و اردو ءِ توکا ہم ہمینچو شعراں کہ کتابے باں۔ بلے واجہ یار محمد بادینی کہ زند اکیڈمی ءِ سروک ایں و ہما بلوچی زند آئی ہما ماہتاکے درکپی، آئی ءَ گوشتہ تو وتی چاریں پنچیں کتاباں زور بیا کوئٹہ ءَ۔ گوربام، ہزام، کریاب، ماہکان، اے نوکتریں تنگہ من نام پر نہ بستہ۔ اے درستاں ما تئی ہما کلیات ءِ رنگ و دروشم ءَ چاپ کنیں کہ مرگ پہ زندگیں مردم ءَ دعائے نئے۔ اگہ باندا تو مہ بئے گڑا اے چیز مئے دست ءَ بلکیں نہ کپاں۔ و اردو ءِ واسطہ ایشی بچا منی جند و زرداریں مردمے نئے۔ اے نئے کہ ما زر ءِ شوہاز ءَ زبر نہ بوتگاں۔ من سکیں ایمانداریں مردمے نہ آں، بلے من نابودیں مردمے آں۔ زر من ہچبر انچو دست ءَ نہ کپتا، نوں کتابے چاپ کنگ ءَ کم چہ کم 40، 50 ہزار و لگی۔ منی کرا برے برے 40 و 50 کلدار ہم در نئے۔ نوں اردو ءَ منی کئے چاپی؟ ہاں، منا اسحاق خاموش ءَ ہم صلاح جتا۔ منا سنگت عبدالواحد کامریڈ ءَ ہمے صلاح جتا۔ یار محمد بادینی ءَ چور رندا منا ٹیلیفون کتا کہ وتی کتاباں بیار، ما اش چاپ کنیں۔ اردو ءِ نام نہ گپتا، شش تو اردو ءَ بیا، ہو ما راہے درگیجیں۔ بلے انوں کوئٹہ سک سارتیں۔ نوں اگاں زندگ بوتاں، و موتا مودا و عمرا وفا کو، ما شوی پروری ءِ آخر ءَ برواں کوئٹہ ءَ، شالکوٹ ءَ تر و گردی ءَ، و یار محمد بادینی وتی زبان ءِ سرا اوشتاتا۔ و دے گپیا من شمشت کہ صادق صبا، منیر مومن، اے سنگتاں ہم ہما اوتاک ءِ نام ءِ سرا یک ادبی ادارہ است، اے مردماں ہم منا بزاں اے صلاح جتگ کہ تو لوٹے ما تئی کتاباں چاپ و شنگ کنیں۔ نوں منی کلہ پہ بلوچ راجا و پہ بلوچ ورناہاں ہمیش انت کہ بزاں اولی چیز علم انت، زانت انت، قلم ءِ طاقت، قلم ءِ زور چہ زہمیگ و اسپریگ و تپنگ و تیر و ٹینک و ٹوپیگ ءَ مستریں۔ جنین بہ باں یا مردین۔ انوں ما وتی جنین زہگاں، ما زی ءَ دیوانے ءَ بوتگیں آرٹس کونسل ءَ کراچی ءَ گا، جنینانی مزنیں بہرے ءَ بہر زرتا۔ منی دل ءَ گرکے جتا کہ نوں مئے جنین آدم کہ کاہاں بلوچی دیوانانی تہا ننداں او بلوچی وتی ادب ءَ او بلوچی وتی ثقافت ءَ، وتی دود و ربیدگی ہما دیوانانی تہا کہ ہوار باں، گڑا بزاں ما پشتا روگا نہ ایں، ما دیما روگا ایں۔ نوں منی کلہ پہ بلوچ راجا، پہ بلوچ ورنا ہمیش انت کہ بوانت، بزانت، ءُ تیر و تپنگ رندی ہبراں۔ او مستریں نادراہی ناتپاکی ایں۔ ناتپاکی چہ کینسر ءِ نادراہی ءَ ہم گنتریں نادراہی، چہ شومک ءِ ریشہ ہم گنتریں نادراہی۔ اول وتی تہا اتپاکی، یک جاگہی تپاکی پیدا بکنے و بوانت، کجا کچ ءَ تو ونت کنے، وتارا علما چہ زبہر مکنے۔ گڑا رندا پدا آ گپاں رندترا بجنے کہ ما چے لوٹیں، چے نہ لوٹیں۔ پہ راجا و پہ بلوچ ورناہاں و پہ بلوچ جنین چکاں، جنین زہگاں، منی وتی چکاں، منی مات گہاراں، منی پیغام، منی کلہ ہمیش انت کہ اولی چیز علم انت۔ چہ علما و مستریں اوزار نی، چہ علما و مستریں سلاح نی۔ آ سلاح کہ بی علما چست بی، گڑا بزاں آ شریں مردمے دستا نہ، گڑا دزے دستا ایں۔ آ گڑا پہ وتی لالچا، وتی طلبا، وتی جندے براتا ہم جاں۔ انچو کہ نوں ما گندگا ایں و بوگا ایں، اے وڑ جوان نہ ایں۔ و من شمئے باز منت واراں، شمئے بلوچ ورناہانی کہ شما مرچی اتکگے مئے لوگا و شما بزاں ادا ہپت منزلا، ہپت طبقہ سر کپتگے و اے شرپ منا داتا، اے شمئے باز منت، باز مہربانی۔